إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الكلام كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أجارني الله وإياكم ووالدينا منها. تمام حمد و ثنا اللہ رب العزت نام سرایاں۔ ہما ذاتا، ہما پاکیں ذاتا کہ سجیں مخلوقات جوڑ کتگاں۔ و تمامیں درود و صلات رسول صلی اللہ علیہ وسلم سرایاں، اے کائناتانی رہبریں علیہ الصلاة والسلام۔ عزیزاں، اللہ رب العزت انسان و جن و سجیں مخلوقات جوڑ کتگاں، بلے ہمے مقصد، ہمے وجہ کہ انسان و جن اے چیز واسطہ جوڑ کنگ بیتگاں، آدگہ مخلوقات جوڑ کنگ نہ بیتگاں۔ اللہ رب العزت فرمائتا: وما خلقت الجن والإنس إلا ليعبدون، کہ انسان و جناتن مقصد ہمشیں جوڑ کنگے کہ اللہ رب العزت عبادتا بکناں ہا، و صرف اللہ رب العزت عبادتا بکناں۔ علماء فرمائتا: إلا ليوحدون، کہ اللہ رب العزت وحدانیتا سرزمین سرا بکننتے۔ و ای دین توکا، و ای اسلام توکا کہ ای دین اللہ رب العزت مارا داتا، یک پیغمبرے راہ داتگے، رسول صلی اللہ علیہ وسلم دیم داتگے و انسان و جنانی واسطہ کہ مارا راہ سوج بداں کہ اللہ رب العزت راہ کجامیں۔ رسول صلی اللہ علیہ وسلم وتی تمامی زندگی توکا تاں اللہ رب العزت آ یک نبی و رسولے جوڑ کتا، تاں وتی آخری ساہا رسول صلی اللہ علیہ وسلم دعوت داتا ای دینے۔ چوشیں چیزے نیستیں دنیا توکا کہ ای بیان رسول صلی اللہ علیہ وسلم مے واسطہ نہ کتا، اگاں آ چیز مے دینا تعلق داری۔ رسول صلی اللہ علیہ وسلم وتی تمامیں توجیہاتن توکا و تمامیں سنت توکا یک توجیہ مارا داتا عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، کہ من دیم دیگ بیتگاں بلندیں اخلاق بیان ما بکناں و بلندیں اخلاق ما پورا بکناں۔ ہمے واسطہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من دیم دیگ بیتگاں کہ بہترین اخلاقا پیش بکنتیں۔ بہترین صفاتاں رسول صلی اللہ علیہ وسلم اے مخلوقاتاں، جن و انساناں بسکارینی، سرپد بکاں۔ و اے اخلاق چی من عزیزاں، یک اخلاقی، یک صفتی رسول صلی اللہ علیہ وسلم و اللہ رب العزت قرآن توکا بیان کتا و رسول صلی اللہ علیہ وسلم اے چیز وتی سنت توکا بیان کتا و اے چیز سجیں وتی زندگی کتگی علیہ الصلاة والسلام۔ و مارا ہم حکم رستا کہ اے صفت، اے چیزا مئے توکا ببی۔ گڑا اے چیز عزیزاں، اے صفت رحمتیں، رحم کنگے صفتیں کہ ما رحم بکنیں یکی دومی سرا۔ اللہ رب العزت عزیزاں قرآن وتی شروع کتا، سورت فاتحہ شروعاتا کہ بسم اللہ الرحمن الرحیم، کہ نہایت رحم کنوکیں۔ ان رحمتی وسعت کل شیء۔ اللہ رب العزت رحمت توکا سجیں چیز اتکگاں۔ آ رحمان، رحم کنوکے، و رحیمی ہم۔ رحیم خاصیں رحمت ءَ گوشاں کہ وتی بندیانی واسطہ ایں۔ اگہ اللہ رب العزت رحمان و رحیم، نہایت رحم کنوکے مہ بیتیں کہ کافراں اے دنیا ءِ توکا چہ یک گٹے آپ ہم نہ وارتگا۔ ہمے کہ اے دین ءَ نہ منی، رسول صلی اللہ علیہ وسلم ءَ نہ منی، آ یک گٹے آپ ہم نہ رستگا۔ بلے اے مئے دین ءِ رحمتیں۔ اللہ رب العزت ءَ فرمائتا باز جاگہاں، وکان بالمؤمنین، رسول صلی اللہ علیہ وسلم بارہ فرمائتگے کہ وکان بالمؤمنین رحیما، وتی ذات بارہ فرمائتگے وکان اللہ غفورا رحیما، ان اللہ کان بکم رحیما، کہ اللہ رب العزت نہایت رحم کنوکے مئے سرا۔ اللہ رب العزت فرمائتا عزیزاں، کتب ربکم علی نفسہ الرحمہ، کہ رحمت اللہ رب العزت وتی جند سرا فرض کتا، وتی سرا لکھتگے۔ و مئے دین رحمت دینے۔ و اے دین، دین اسلام ءِ رحمت ءِ یک نشانی ہمشی کہ اللہ رب العزت ءَ رسول صلی اللہ علیہ وسلم سنت توکا فرمائتا، الاسلام یجب ما کان قبلہ۔ ہرچ گناہے بہ بی، ہرچ یک بدعتے بہ بی، ہرچ یک نافرمانی بہ بی اللہ رب العزت ءِ، تو اسلام توکا داخل بے، گڑا سجیں نافرمانی اللہ رب العزت بخشیت۔ اے رحمتا چی مستریں رحمت چی بہ بی عزیزاں؟ عمر بن خطاب رضی اللہ عنہ فرمائتا کہ لشکرے اتکا رسول صلی اللہ علیہ وسلم دیما، باز مردم بیتگاں۔ یک جنینے بیتا، آئی سینہ چی شیر نشانی بیتا۔ گڑا ایشیا وتی چک پٹتا اے لشکر تہا، ہنچو چہ گنوکانی وڑا پٹتگے۔ ایشی ءَ تاں وتی گونڈو دستا کپتا۔ اے گونڈو زرتگے وتی سینہ ءَ لچینتگے و میچینگے شروع کتا۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم صحابین گوما اے چیز چارگا بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، اترون هذه طارحة ولدها في النار؟ شما گمان کنے کہ اے زالبول وتی اے چکا آس توکا دور داں؟ اے درستاں گوشتا کہ لا، اے گمان نہ بیتیں۔ گڑا اللہ رسول فرمائتا، للہ ارحم بعباده، للہ ارحم بعباده من هذه بولدها۔ گڑا اللہ رب العزت رحمت مئے سرا عزیزاں، اے زالبول رحمتا چی ہم گیشتریں وتی چک سرا۔ اے اللہ رب العزت رحمت من عزیزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم وتی مبارکیں حدیث توکا ذکر کتا و فرمائتا، ان اللہ خلق یوم خلق السماوات والارض 100 رحمة، كل رحمة طباق ما بين السماء والأرض، فجعل منها في الأرض رحمة فيها تعطف الوالدة على ولدها، والوحوش والطير، والوحش والطير بعضها على بعض، فإذا كان يوم القيامة أكملها بهذه الرحمة۔ اللہ رب العزت ءَ 100 رحمت جوڑ کتا، ہما وہدہ کہ زمین و آسمانی جوڑ کتگاں، ہر یک رحمتے زمین و آسمان برابری آئیں۔ اے صدیں رحمتاں چے یکے نازل کتگے، یکے دیم داتگے مخلوقاتانی طرفا۔ ہمیں یکیں رحمتیں رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ مات وتی چک سرا رحم کاں۔ سجی مخلوقاتاں، جانوراں، ہر یک پرندہ ہوائے تہائیں، اے درو یکی دومی سرا ہمیں رحمت سرا رحم کناں۔ دومی حدیث ءَ رسول صلی اللہ علیہ وسلم ءَ اے عدد ذکر کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، جعل الله الرحمة 100 رحمة، اللہ رب العزت رحمت 100 رحمت کتگاں، وأنزل في الأرضين جزءا واحدا۔ اے صدینا چی یک رحمتی اللہ رب العزت نازل کتا، دیم داتا زمینانی طرفا۔ فمن ذلك يتراحم الخلائق۔ ہمیں یکیں رحمتیں اللہ رب العزت، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہمیں یکیں رحمتیں وڑا سجی مخلوقات یکی دومی سر رحم کن۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا و بیان کتا اللہ رب العزت رحمت کہ چونیں بلندیں، چونیں عظیمیں، چونیں بلاہیں رحمتے کہ لو يعلم الكافر ما عند الله من الرحمة ما قنط من الجنة أحد۔ اللہ اکبر۔ اگر ہمیں مردم کہ اسلام نہ منی، آ بزاں کہ اللہ رب العزت کرا چونیں رحمت ہستیں، گڑا کس بے گمان نہ بیتگا جنت واسطہ۔ کس دلا نیاتکگا کہ من جنت داخل نہ باں۔ اگاں آ بزاناں کہ اللہ رب العزت کرا رحمت چچکا۔ ہنچو منی عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم یک رحمتے اللہ رب العزت دیم داتا میں واسطہ۔ وكان بالمؤمنين رحيما۔ رسول صلی اللہ علیہ وسلم مؤمنان سرا نہایت رحم کنوکے۔ و اے چیز رسول صلی اللہ علیہ وسلم وتی گپان توکا و وتی زندگی، عملی زندگی توکا بیان کتا، مارا سکارینتا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، انا نبی الرحمة، کہ ما رحمت پیغمبراں، رحم کنوکیں پیغمبریاں ما۔ اللہ رب العزت فرمائتا، وما ارسلناک الا رحمة للعالمین، کہ ما ترا دیم نہ داتا سوائے یک رحمتے ببے سجیں جہان واسطہ۔ اے رسول صلی اللہ علیہ وسلم زندگی بابت بیان انشاءاللہ عزیزاں، ما گڑا دومی خطبہ کنیں۔ اقول قولي هذا واستغفر الله لي ولكم فاستغفروه فيا طوبى للمستغفرين. الحمد لله على إحسانه، والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه، صلى الله عليه وعلى آله وصحبه وخلانه ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. منی معززیں محترمیں عزیزاں و کماش و برات و جواناں، ہنچو کہ میں اولی خطبہ فرمائتگا کہ رسول صلی اللہ علیہ وسلم یک نہایت رحم کنوکے و اللہ رب العزت دیم داتا یک رحمتے میں واسطہ، وما ارسلناک الا رحمة للعالمین، سجیں جہان واسطہ۔ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ہم ما پیش کما گو کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، انا نبی الرحمة، کہ ما رحم کنوکیں نبیاں، پیغمبریاں، نحم، ما یک رحم کنوکیں پیغمبریاں و رحمت پیغمبراں ما، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا۔ رسول صلی اللہ علیہ وسلم یا وہدی عزیزاں یک دیوانی بیتا۔ گڑا الحسن ابن علی رسول صلی اللہ علیہ وسلم نماسگی گون بیتا، رسول صلی اللہ علیہ وسلم وتی نماسگ ای گونڈو رسول صلی اللہ علیہ وسلم چکتا۔ ای کرا بیتا اقرع بن حابس۔ ایشی فرمائتا، ای حیران بیتا ای چیزا چے۔ شی، ان لی عشرة من الولد ما قبلت منهم احد۔ شی، منا 10 چک ہا و دہینا چے یکے ہم نہ چکتا یا روچے۔ فنظر الیہ الرسول صلی اللہ علیہ وسلم، چو روایت آتکا کہ رسول صلی اللہ علیہ وسلم ای طرفا چارتا۔ گوشت کہ من لا یرحم لا یرحم۔ ہر یکے رحم نہ کا، گڑا ای سرا رحمت نہ بیتیں۔ اے رسول صلی اللہ علیہ وسلم توجیہی۔ انس بن مالک رضی اللہ عنہ رسول صلی اللہ علیہ وسلم خادم بیتا۔ کہ خدمت النبی صلی اللہ علیہ وسلم 10 سنین۔ کہ ما 10 سال رسول صلی اللہ علیہ وسلم خدمت کتا۔ و یک بری ہم رسول صلی اللہ علیہ وسلم نہ فرمائتا کہ ای چیز تو کتا پرچہ کتا یا ای نہ کتا پرچہ نہ کتا۔ ای رسول صلی اللہ علیہ وسلم رحمت بیتا وتی خادمانی سرا۔ انی اگہ یک بازار یا رویں کار والا یک غلطی بکن، گڑا بلوچ نوشن شی بلوکا نیارتا، گڑا بلوکا نیارتا۔ ہرچ بدے گپے میں دپا در کے ما گڑا گوشنے۔ اے رسول صلی اللہ علیہ وسلم طریقہ ہے۔ انس بن مالک فرمائنی کہ ما رأیت احدا کان ارحم بالعیال من رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کہ نہایت رحم کنوکیں مردم و گیشتر رحم کنوکیں مردم چکانی سرا رسول صلی اللہ علیہ وسلم چہ دگہ من ایتا۔ اے انس بن مالک ءِ گپیں کہ رسول صلی اللہ علیہ وسلم گوما چر ساہگ وڑا 10 سال بیتا۔ اسامہ بن زید رضی اللہ عنہ رسول صلی اللہ علیہ وسلم خادم چکیں۔ چی فرمائنی؟ شی کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم یأخذنی فیقعدنی علی فخذه ویقعد الحسن علی فخذه الأخرى ثم یضمها ثم یقول اللهم ارحمهما فإنی ارحمهما۔ وتی نوکر چک، وتی خادم چک رسول صلی اللہ علیہ وسلم یک کٹی سرا کتا و دومی کٹی سرا وتی نماسگی کتا و گلائش کنتے رسول صلی اللہ علیہ وسلم شی، یا اللہ، اشان سرا رحم بکن، ما اشان سرا رحم کتا۔ اے رسول صلی اللہ علیہ وسلم زندگی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ لیس منا من لم یرحم صغیرنا ویعرف شرف کبیرنا۔ جی مے سنت طریقہ سرا نہیں آ مردم کہ آ کسانینانی سرا رحم نہ کن و مسترینانی عزتا نہ زان۔ اے مردم کہ رسول صلی اللہ علیہ وسلم طریقہ سرا نہیں۔ مارا اللہ رب العزت حکم داتا کہ وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنه فانتهوا۔ ہر یک چیزے، ہر یک طریقے، ہر یک سنتے، ہر یک گپے سوج مارا رسول صلی اللہ علیہ وسلم داتا، اللہ رب العزت حکم داتا کہ فخذوه، بزیرتے۔ و ہر چیزا چی مارا منع کتگے، ایا چی ما دیر ببیں، ترک بدیں آ کارا۔ رسول صلی اللہ علیہ وسلم وتی دوئیں سجدین درمیانا دعا لوٹتا، اللهم اغفر لي وارحمني وعافني وارزقني واجبرني واهدني، کہ اللهم اغفر لي وارحمني، کہ یا اللہ منی گناہ ببخش و من سرا رحم بکن۔ اے رسول صلی اللہ علیہ وسلم بیتا۔ جبریل وحی ای سرا نازل بیتا، آ رحمت دعا لوٹی۔ گڑا ما کئیں رسول صلی اللہ علیہ وسلم چہ رند عزیزاں؟ رسول صلی اللہ علیہ وسلم زندگی توکا باز انچیں واقعات بیتا عزیزاں، رحم کنگے۔ رسول صلی اللہ علیہ وسلم کرا صحابی اتکا، ماعز رضی اللہ عنہ، ایا یک زالبول گوما بدکاری کتا۔ اتکا رسول صلی اللہ علیہ وسلم کرا، گوشی، منا پاک بکن، طہرنی یا رسول اللہ۔ یا رسول اللہ، منا پاک بکن اے گناہ ءَ چہ کہ ما حرابیں کارے کتا۔ و آ زان رسول صلی اللہ علیہ وسلم کرا اتکا، آ اے چیزا زان کہ اے گناہ ما کتا، اشی سزا موت ایں۔ انگا اتکا یا رسول صلی اللہ علیہ وسلم، یک طرف یا رسول صلی اللہ علیہ وسلم وتی دیم آ کپا کتا رحمت العالمین۔ آ سیڑا اتکا پدا گوشتگی کہ یا رسول اللہ، منا پاک بکن۔ رسول صلی اللہ علیہ وسلم وتی دیم دگہ طرفیا کتا۔ تاں چار چکرا اے رحمت رسول صلی اللہ علیہ وسلم دلا بیتا۔ رندا گوشتگی بچارتی بلکیں ایشیا یک چیزے وارتا ہوشا نئیں۔ بچارتی بلکیں ہوشا نئیں۔ صحابہ چارتا گوشتی اے وتی ہوشا ایں۔ رندا حکم داتگے کہ ایشیا بروئے سنگ سرا بجنے، رجم بکنے، ہمشی گوشاں۔ چی سنگچار گوشنتے شیخ؟ سنگریچ گوشنتے۔ اے رسول صلی اللہ علیہ وسلم رحمتیں، ایا یک گناہ کتا، اتکا کہ منا سزا بدے، آ زان کہ اشی موت سزا ایں۔ انگا رسول صلی اللہ علیہ وسلم وتی دل رحمتا چی ایے یک بری، دو برا، سے برا گپ گوش نہ داشتا، تاں چاریں بار پورا بیتگاں۔ تاں صحابہ زرتا، گڑا ڈوک جنگا بیتگاں، ایشی ڈوک گرمی محسوس بیتا، اے تتکا۔ سرا کپتگاں تے ہمودا ہما جاگہ بیتا، ہما جاگہ جتگے، رضی اللہ عنہ۔ گڑا اے حبر سر بیتا رسول صلی اللہ علیہ وسلم۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، "هلا ترکتموه؟" اے گناہ رند و اقرار کتا اے چیزے و سزا ای سرا کنگا بیتا، سزا جاری بیتا ای سرا۔ انگا رسول صلی اللہ علیہ وسلم گوشی، آ وتی جاگہ چی ڈوکانی گرمی ای سرا بیتا، آ تتکا۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، شما گڑا حلب بداتے۔ ہمیں رحمت رسول صلی اللہ علیہ وسلم۔ دومی زالبولے کہتے کہ یا رسول اللہ، منا پاک بکن، بدکاری توکا من کپتگاں۔ و انی حبلی، کہ ما امیدواری ہستی من لاپا۔ اے ہمیں بدیں کارا چے۔ انگا رسول صلی اللہ علیہ وسلم حکم دات کہ برو۔ تاں اے چوکے تاں چلگ بے بزاں۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا کہ اللہ اشیا توبہ کتا، اللہ رب العزت شی گناہ بخشی۔ اے تاں برو 9 مایا، بلکہ چوکی کہتے اے دنیا تی چوکا گندی۔ گڑا واپس نیتیں من طرفا، بلکہ چک سرا اے رحمت رحم کنتے نیتیں۔ بلے صحابہ دلا دنیا فکر نہ بیتا، آخرت فکر بیتا۔ رسول صلی اللہ علیہ وسلم دلا رحمت بیتا، اش واسطہ رحم بیتا۔ اے گڑا شتا اتکا وتی چوکی گون بیتا رسول صلی اللہ علیہ وسلم کرا۔ گوشتی، یا رسول اللہ، منا پاک بکن۔ رسول صلی اللہ علیہ وسلم پدا را داتا کہ برو واپس وتی چکا بمیچین، حتی تفطمی، تاں شیرا پچ بی بی۔ انگا رسول صلی اللہ علیہ وسلم فرمائیتا، بلکہ گوشتا، ہمیں گمان بیتا رسول صلی اللہ علیہ وسلم، بلکہ واپس نیت کہ وتی چکا گندی، وتی چکی گام بجاں، شیرا پچ بی بی، چک دوستی بلکہ واپس نیتیں۔ و اے رسول صلی اللہ علیہ وسلم وتی دلا ہم زانتا کہ شیا بلاہیں توبہ کتا۔ اے شتا چند وہدا رند پدا اتکا وتی گونڈوی دستا یک نگن ٹکرے بیتگے کہ رسول صلی اللہ علیہ وسلم پیش بداری کہ اے ما شیرا پک کتا۔ گڑا رندا رسول صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ چکا یکی بدے، چکی داتا۔ رندا ہمیں حکم جاری بیتا اشی سرا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، تابت توبہ لو قسمت على اہل المدینہ لکفتهم۔ اچھی توبہ کتگی کہ مدینہ مردمان سر سجیں بہر ببتیں توبہ۔ آیاں بس بیتگا، کافی بیتگا آیاں۔ گڑا ہمے اے مبارکیں جاگہ چہ عزیزاں رحمت دعوت من دیاں۔ بیائے درو، ہرچ مخلوقاتے، ہرچ مردمے، و سجین اچ پیسر وتی مبارکیں قوما ما دعوت دیاں اے رحمتے کہ بیائے ما درو اسلام طرفا، اسلام احکامانی سرا بیں۔ گڑا ما رحمتا زانیں۔ رحم کنگ چطورے؟ اے چیزا مارا اسلام سکارینی۔ ہمینچو ما گیشتر پابند بیں اسلام، قرآن و سنت تعالیمانی سرا، احکامانی سرا، ہمینچو رحمت مئے دلا گیشتر بی۔ چمیکا اے دین، دین الرحمہ، رحمت دینے۔ مئے رسول صلی اللہ علیہ وسلم رحمت رسول علیہ الصلاة والسلام۔ و ہم دعوت دیاں ہر یک استادیا و ہر یک پتیا و ہر یک ماتیا و ہم دعوت دیاں ہر یک انسانیا و ہر یک حاکمیا، ہر یک محکومیا کہ رحم بکنے ہمے مردمانی سرا کہ شمے دستانی چیرایاں۔ رحم بکنے ہمے زالبول سرا کہ شمے لوگانی تہائیں، شمارا سنبھالی، شمے چکاں سنبھالی۔ تو لوگا روئے، سجی چیز تیاریں، تی دیمائیں۔ رحم بکنے اش سرا، ظلم مکنے۔ رحم بکنے ہمے گونڈوان سرا کہ شما قرآن وانینگائے۔ ہمے گونڈو چک مات پتا امانت کتگاں شما کرا، رحم بکنے اشان سرا۔ پہ لٹ اشاں موانینے کہ یک گنگدانی بی پہ لٹ سرپد بی، انسان پہ گپ سرپد بی۔ گڑا بیائے ما درو رحمت شمولیت کنیں کہ مئے دین عزیزاں۔ اللہ رب العزت کرا منی دعا ایں کہ مارا رحمت کنگے و رحمت دعوت و رحم کنگے توفیق اللہ رب العزت بداں کہ ما وتی چکانی سرا، ما وتی شاگردانی سرا، ما وتی براتانی سرا، ما ہر یک مخلوقی، ہر یک کائنات توکا ہر یک شیں چیزی اللہ رب العزت جوڑ کتا کہ ما ای سرا رحم بکنیں۔ ثم اعلموا رحمكم الله أن الله أمركم بأمر بدأ فيه بنفسه وثنى بملائكته وبقدسه وثلث بكم أيها المؤمنون المباركون، فقال عز من قائل: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود شریف رسول صلی اللہ علیہ وسلم سر بوانے۔ و اللہ رب العزت کرا من دعا ایں کہ مارا قرآن و سنت سرا، قرآن و سنت فہما مارا بداں، سمجھا مارا بداں، و قرآن و سنت سرا مارا اللہ رب العزت عمل کنگ توفیق بداں۔ و اللہ رب العزت مئے عقائداں، مئے اعمالاں، سجیناں اللہ رب العزت شر بکنتیں۔ و اللہ رب العزت کرا ما دعا کناں کہ ہر یک مستضعفی، ہر یک مسکینی، ہر یک فقیری ظلم چیرائیں، اللہ رب العزت ایہ وت طاقت بداں، و اللہ رب العزت ایہ وت نصرت بداں ظالمان سرا۔ عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. وأقم الصلاة.